सुनाना चाहता हूँ, एक नारा लगाना चाहता हूँ। वोट को इज्जत दो, वोट को इज्जत दो, वोट को इज्जत दो, वोट को इज्जत दो, वोट को इज्जत दो। ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. ये गैरों के दोस्त ठहरे हैं, जो डंडे तले ठहरे हैं।
بسم الله جی چودری فرخ الطاف صاحب ساڑھے تے بڑی مہربانی کیتی ہے کہ اپنے قیمتی ٹائم چو ٹائم کٹ کے تشریف لے کے آئے اسیں اہلیانے جلچک اہلیانے یونین کونسل ندر مغل آباد انہاں دا شکریہ ادا کرنے ہاں بڑی مہربانی جی سارے بندے تشریف رکھو جی پھر پروگرام دا آغاز کریے ادھروں آ جاؤ ادھروں ٹھیکدار کربان ادھروں وچتی لگے جاؤ بسم الله الرحمن الرحيم اعوذ بالله من الشیطان الرجیم میں ہوں جناب اس مجلس دا آغاز کرنا مولانا طفیل صاحب نو دعوت دینا کہ او تشریف لیان اور تلاوت کلام پاک کرن جے دا باقاعدہ آغاز کیتا جائے مولانا طفیل صاحب أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يك نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى صدق الله العظيم جزاک اللہ ماشاءاللہ جی بہت اچھی آواز اچ مولانا صاحب نے تلاوت فرمائی ہے ہن میں مختصر جی نعت واسطے محمد ابرار قادری صاحب تشریف لیاون اور نعت رسول مقدوم صلی اللہ علیہ وسلم پیش کرن صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا کرم جب آل نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا یہ فضیلت ہے
شریک ہوتا ہے محبت پڑھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ غریباں تے سہارا یا رسول اللہ کہتے سبحان اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت اے ویکھن دی بڑا جائے زیارت دا بڑی حسرت کدی چمکے نصیباں دا ستارا یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارا یا رسول اللہ کرے عرضہ ظہیرا جز برم رکھنا حشر حیدر کرے عرضہ ظہیرا جز برم رکھنا حشر حیدر میرے عملہ دنا کرنا نتارا یا رسول اللہ میرے عملہ کرنا تارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ اور آخری شیر میری کشتی گناواں دے سمندر وچ سمندر وچ نہ ڈب جاوے ملے حسنے دا صدقہ ملے حسنے دا صدقہ کنارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول جزاک اللہ بہت ہی خوبصورت آواز نال نعت نبی صلی اللہ علیہ وسلم کی خدمت پیش کر رہے سن ابراز قادری صاحب جناب اے شکریہ دی اور ویلکم دی محفل ہے کہ ساڈا ایک بڑا پرانا مسئلہ اس روڈ دا اور ادھا نام ہی ماشاءاللہ بہت اچھا چوئی صاحب ہی تجویز کیتا ہے میں انہاں دا شکریہ ادا کرنا بابا منشی سواریا خان جڑے ایک ساڈی
جچک دی اسی جور تاریخی بزرگ ہوئے انہاں دے نام نال انہاں خود ہی چوہے صاحب بھی فرمایا بھائی اس دا نام جیڑا بابا منشی سواریہ خان روڈ رکھ دیو اور ماشاءاللہ بہت اچھی روڈ بنی ہے ایدے شکریہ واسطے میں دعوت دساں جناب مرزا محمد یوسف صاحب او تشریف لیان اور چوہی صاحب دا اور بھی جیڑی اج تک چوہی صاحب نے تساں دے گراں جتنے بھی تعمیراتی کام کرائے ہن ہسپتال ساڈا بھی اپ گریڈ کرا چھوڑیا نے الحمدللہ تارا والا ساڈا مسئلہ سی اک سالے برکت چکی والے دے گھر تھی لے کے سیدھا تک اودا بھی مرزا صاحب اسٹیمیٹ بن گیا ہے چوہی صاحب نے کہ میں لین ہے جیڑی اگر شفٹ ہو کر نہرو نہر جاسی تے تسی تشریف لیو تے انہاں دا شکریہ ادا کرو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ساڈے جیل وچ صرف ساڈے گرام وچ نہیں جیل وچ اگر کوئی کام کاج کرن دا والا آیا تو صرف ندڑ اس نو آیا اور بالخصوص چودھری فرق الطاف صاحب نو میں بھولا جایا بالکل میرا خیال ہے ستویں اٹھویں پڑھنا آیا 1985 وچ نا وزیر اعلی آیا نواز شریف تے مین بازار چ نا پرائمری سکول ایکٹ ٹھیا ادا نا بحثیت وزیر اعلی پنجاب میاں صاحب نے افتتاح کیتا اس نو آپ گریڈ کرنا ہے تو یہ تعمیر کرنی ہے میرا خیال ہے جدوں چوہی صاحب گورنر بنے نا ناظم 20 سال بعد پھر انہوں نے اللہ توفیق دیتی ہے تو انہوں نے سکول بنایا یعنی 35 سال پورے ضائع ہو گئے میری اگر کسی بندے نے کوئی تکلیف ہوتی ہے 100 والی پی ہو 30 سال پورے جڑے لوگ غلط لوگوں نے ووٹ دیندے نے 30 سال پورے جیل میں ضائع ہو اور جدو تسا ووٹ دیتا ہے چودھری ہاؤس نو لدڑ ہاؤس نو اللہ نے مہربانی کی اور ساڈے ضلع میں دو یونیورسٹیاں بنائی ہیں اور چودھریاں بنائی ہیں بلکہ تیسری بنائی نہیں بنائی ہے میں ہوں زیادہ آئل نہ ہوں جب سب درمیان ان الفاظ میں شکریہ ادا کرنا اللہ جناب اے سن مرزا محمد یوسف صاحب ہوں جناب ساڈے جڑے آج دے میزبان ہیں جنہاں دا ایک گھر ہے انہاں بڑا اصرار کیتا ہے کہ چوہی فرق صاحب میرے چھوٹے بھائی تسی کسے ویلی جے پروگرام نہیں رکھنا میرے گھر رکھنا ہے حاجی محمد حنیف صاحب نو میں ریکویسٹ کرسا وہ تشریف لیان تے اپنے خیالات آزاد کروں السلام علیکم جی سب بھراواں نوں پہلے تو مطلب ویلکم آخنا کہ تسی ساڈے گھر تشریف لے کے آئے ہو چوہی صاحب نال انہاں دے باقی دیگر دوست آئے انہاں دا بھی شکریہ ادا کرنے ہاں اگے بھی جڑا اسی گئے ہاں مطلب چوہی صاحب کول روڈ آستی تے انہاں نے بہت بھرپور کوشش کیتی ہے کسے وجہ دی تھوڑی ڈیلے ہو گئی ہے لیکن بن گئی ہے تے اساں امید ہے بھی باقی کام بھی ساڈے جڑے نے انشاءاللہ جلو چک دے انہوں نے ہی کرانے اگے بھی کرتے رہے ہسپتال جس مرزے گل کی ہے باقی بھی اور کام پہلے تو چھپڑا بھرایا نے وہ شاید پھول کے نہیں یاد رہی وہ بھی روپیے لائے نے پھر اس کے بعد ہسپتال جڑا اپنے مطلب ہے نگرانی بنوایا نے جو اسماعیل صاحب کی بڑی کوشش کاوش ہے یہ اسی چوہی عباس لالا ضیاء الملک سارے اسی مرزے یوسف سارے جانے رہے ہیں اس روڈ واسطے تو اج یہ روڈ بن گیا اس کا اسی تہ دل کا شکریہ چوہی صاحب کا ادا کرنے ہاں اور ایک دو مطالبے چوہی صاحب مطالبہ کیا ہے بسر ہے وہ یہ کھمبا ایک راہ بچ ہے یہ کڑھا دیو مہربانی کرو کیونکہ یہ محلے کا سارے کا نہ اتوں گزر ہونا ہے تو بالکل ہی وہ پہلے کا لگے ہوا رستے دے مطلب ہے بنیا پر انہوں نے لایا سی ہوں سینٹر چ آ گئے شاید تو دیکھا ہوا رستے تو یہ کدے مہربانی کرو تو ہو جائے تو اس محلے کا سارے کا رستہ جڑا کلیئر اس کے نال ہی میں جتنے مہمان آئے وہ سارے کا شکریہ ادا کرنا تو چوہی صاحب کا خصوصاً شکریہ ادا کرنا کہ انہوں نے ٹائم کٹیا تو وقت دیتا ہے تو آئے سارے مطلب غریب خانے کا تو ان شاء اللہ جناب اسی تک گزار یہ سن جناب حاجی محمد حنیف صاحب جناب چوہی صاحب وڈے لوگ ہیں تو وڈیاں لوگوں کے وڈیاں ہی گلیں کری دیا
ਅੱਗੇ ਵੀ ਨਾ ਵੱਡੇ ਵੱਡੇ ਕੰਮ ਕਰਾਏ ਹੁਣ ਦੋ ਤਿੰਨ ਦਫਾ ਮੈਂ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਵੀ ਰਿਕਵੈਸਟ ਕਰ ਚੁੱਕਿਆ ਚੋਈ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿ ਸਾਡੇ ਤਿੰਨਾਂ ਗਰਾਵਾਂ ਦਾ ਸੀਵਰੇਜ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਮਸਲਾ ਜਲਚੱਕ ਨਕੋਦਰ ਸਿੱਧਾ ਤਿੰਨਾਂ ਗਰਾਵਾਂ ਦਾ ਪਾਣੀ ਜਲਚੱਕ ਪੁਰਾਣੇ ਖੂਹ ਦਾ ਇਕੱਠਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਦਾ ਸਾਨੂੰ ਬਹੁਤ ਬੜਾ ਪ੍ਰੋਬਲਮ ਹੈ ਚੋਈ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪੂਰਾ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਵਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਉਹ ਕਰਾ ਕੇ ਦੇਸਾਂ ਦੂਆ ਚੋਈ ਸਾਹਿਬ ਤੁਸਾਂ ਕਾ ਰਿਕੁਐਸਟ ਹੈ ਸਪੈਸ਼ਲੀ ਇਹ ਸਾਰੇ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਤਿੰਨ ਚਾਰ ਬੰਦੇ ਬਜ਼ੁਰਗ ਐਸੇ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰਾ ਜੀ ਵੀ ਯਾਦ ਕਰਾਈ ਹੈ ਬਈ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤਾਂ ਬਾਈਪਾਸ ਤੇ ਟਰਨ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ ਤੁਸਾਂ ਸਿਰਫ ਇੱਕ ਫੋਨ ਕਰਨਾ ਤਾਂ ਸਾਡਾ ਟਰਨ ਬਣ ਜਾਣਾ ਸਿੱਧਾ ਬੁੜਾ ਪਿੰਡੀ ਜੋਈਆਂ ਫਾਇਦਾ ਹੋ ਜਾਸੀ ਸਾਰਿਆਂ ਦਾ ਜਲਚੱਕ ਵੀ ਇਹ ਤਾਂ ਇੱਥੋਂ ਹੀ ਟਰਨ ਕਰਦਾ ਜਿੱਥੋਂ ਚੋਈ ਸਾਹਿਬ ਤੁਸਾਂ ਦੀ ਤਖਤੀ ਲਵਾਈ ਹੈ ਨਾ ਇੱਥੇ ਦੂਆ ਚੋਈ ਸਾਹਿਬ ਇੱਕ ਰਿਕੁਐਸਟ ਹੋ ਰਿਹਾ ਬਈ ਮੰਗੋਲੇ ਦੀ ਇਹ ਸੀਵਰੇਜ ਤੇ ਸੜਕ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਇਹ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਵੀ ਤੁਸਾਂ ਕੋਲ ਹੋਵੇ ਇਹ ਸ਼ਫਕਤ ਕਰਨੀ ਹੈ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤੁਸਾਂ ਦਾ ਫਿਰ ਅਸੀਂ ਦੁਬਾਰਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰ ਸਾਂ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਸ਼ੁਕਰੀਏ ਦੇ ਮੌਕੇ ਅੱਗੇ ਵੀ ਦਿੱਤੇ ਅੱਗੋਂ ਵੀ ਦੇਣਾ ਤੁਸਾਂ ਨੂੰ ਯਾਦ ਹੋ ਸੀ ਜਿਹੜਾ ਹਸਪਤਾਲ ਦਾ ਸੰਗੇ ਬੁਨਿਆਦ ਟਿਕਿਆ ਆ ਉਸ ਲਈ ਵੀ ਭਰਪੂਰ ਅਸੀਂ ਇਫਤਤਾਹ ਕਰਾਇਆ ਆ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ ਆ ਕਿਉਂਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਤੇ ਅਹਿਸਾਨ ਕੀਤਾ ਆ ਤੇ ਅਹਿਸਾਨ ਦਾ ਬਦਲਾ ਇਹ ਆ ਵੀ ਅਸੀਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੀਏ ਹੁਣ ਮੈਂ ਜਨਾਬ ਬਲਾ ਤਾਖੀਰ ਕਿਸੇ ਤਾਰਫ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ MNA ਅਲਕਾ NH8 ਚੌਧਰੀ ਫਰਖ ਖਲਤਾਫ ਸਾਹਿਬ ਅੱਗੇ ਰਿਕੁਐਸਟ ਕਰਸਾਂ ਕਿ ਉਹ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਆਪਣੇ ਘਰ ਸਾਹਿਬਾਨ ਜਿਹੜੇ ਇਸ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹਨ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਹਾਂ ਕਿ ਤੁਸਾਂ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਔਰ ਇੱਥੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਹੋ ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਆਪਸ ਵਿੱਚ ਕੋਈ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਤਾਰਫ ਦੇ ਮੁਤਾਜ ਨਾ ਅਸੀਂ ਦੱਸਣਾ ਤੂੰ ਇਕੱਠੇ ਹਾਂ ਵੀ ਸਾਡਾ ਘਰ ਹੈ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬਹੁਤ ਹੀ ਹਰ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਉਹ ਕਾਬਲੇ ਇਤਰਾਮ ਔਰ ਮਜ਼ਜ਼ ਹੈ ਔਰ ਇਹ ਜਿਹੜੇ ਬਸਤੀਆਂ ਜਲੋਚੱਕ ਹੈ ਜਾਂ ਸਿੱਧ ਤਾਜਪੁਰ ਦੀ ਹੈ ਨਕੂਦਰ ਹੈ ਇਹ ਸਾਡੇ ਘਰ ਹਨ ਔਰ ਤੁਹਾਡੇ ਲੋਕਾਂ ਦੇ ਮਿਸਾਇਲ ਜਿਸ ਕਿਸਮ ਦੇ ਵੀ ਹੋਣ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਵੀ ਮੈਂ ਭਰਪੂਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਔਰ ਆਇੰਦਾ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਜੋ ਵੀ ਤੁਹਾਡੇ ਮਿਸਾਇਲ ਮਾਮਲਾਤ ਹਨ ਉਹਨਾਂ ਨਾਲ ਉਹਨਾਂ ਪੂਰੀ ਦਿਲਚਸਪੀ ਲੈ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਅਸੀਂ ਪਾਇ ਤਕਮੀਲ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਾਂਗੇ ਤਾਂ ਕਿ ਸਾਡੇ ਜਿਤਨੇ ਵੀ ਅਜ਼ੀਜ਼ ਔਰ ਕਾਲਮ ਸਾਰੇ ਇੱਥੇ ਇਹਨਾਂ ਬਸਤੀਆਂ 'ਚ ਰਹਿੰਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੀਆਂ ਤਕਾਲੀਫ ਹਨ ਜਾਂ ਮਿਸਾਇਲ ਹਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਸਾਰੇ ਫਹਿਰਿਸ ਤੋਂ ਤੱਜੀ ਬੁਨਿਆਦਾਂ ਪਰ ਅਸੀਂ ਯਾਦ ਕਰਾਂ ਬਾਕੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤੁਸਾਂ ਚੌਧਰੀ ਇਸਮਾਇਲ ਸਾਹਿਬ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਵੀ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਇੱਥੇ ਸਿਵਰੇਜ ਦੇ ਮਸਲੇ ਯਕੀਨਨ ਹੁਣ ਚੂੰਕਿ ਪਾਣੀ ਦਾ ਇਸਤੇਮਾਲ ਸਾਡੀਆਂ ਬਸਤੀਆਂ 'ਚ ਘਰਾਂ 'ਚ ਹਰ ਘਰ 'ਚ ਹੁੰਦਾ ਹੈ ਔਰ ਬਦਕਿਸਮਤੀ ਨਾਲ ਚੁੱਕੇ ਕੋਈ ਮਨਸੂਬਾਬੰਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਿਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਜਿਹੜੇ ਮਿਸਾਇਲ ਹਨ ਖਾਸ ਤੌਰ 'ਤੇ ਪਾਣੀ ਦਾ ਵਿਕਾਸ ਜਿਹੜਾ ਵਾ ਇਹ ਬਹੁਤ ਵੱਡਾ ਮਸਲਾ ਹੈ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਨਾ ਵੀ ਇਹ ਜਿਤਨਾ ਵੀ ਕਿਉਂਕਿ ਜਿਹੜਾ ਨਕੋਦਰ ਹੈ ਜਾਂ ਸਿੱਧ ਜਾਂ ਜਲੋਚੱਕ ਇਹ ਸਾਰੀ ਇੱਕ ਕਸਬੇ ਦੀ ਜਿਤਨੀ ਆਬਾਦੀ ਹੈ ਉਹਨੇ ਦਿਹਾਤ ਨਹੀਂ ਬਲਕਿ ਇੱਕ ਕਿਸਮ ਦਾ ਕਸਬੇ ਹੈ ਬਹੁਤ ਵੱਡਾ ਕਸਬਾ ਬਣ ਚੁੱਕਾ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਇਹ ਮਸਲਾ ਹੈ ਬੜਾ ਇਹਨਾਂ ਨੇ ਬਰ ਵਕਤ ਦੱਸਿਆ ਸੀ ਪਹਿਲਾਂ ਵੀ ਮੈਂ ਇਸ ਉੱਪਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਵੀ ਕਰਨਾ ਹੁਣ ਗੱਲ ਇਹ ਹੈ ਵੀ ਜਿਸ ਵਕਤ ਫੰਡਸ ਲੱਭਦੇ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹ ਤਰਜੀਹ ਬੁਨਿਆਦ ਉੱਪਰ ਹੋਵੇਗਾ ਕਿਉਂਕਿ ਇਹ ਬਹੁਤ ਵੱਡੀ ਆਬਾਦੀ ਦਾ ਮਸਲਾ ਕਿਸੇ ਛੋਟੀ ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਹੀਂ ਹੈ ਇਹ ਬਹੁਤ ਵੱਡਾ ਇਹ ਕਸਬਾ ਹੈ ਸਾਰਾ ਜਿਤਨੇ ਜਮ੍ਹਾਂ ਗਰਾਵਾਂ ਦਾ ਉਹਦਾ ਮਸਲਾ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਇਸ ਨੂੰ ਅਸਾਂ ਤਰਜੀਹ ਬੁਨਿਆਦ ਦਾ ਕਰਾਂਗੇ ਬਾਕੀ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨੇ ਪੋਲ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਚੌਧਰੀ ਇਸਮਾਇਲ ਸਾਹਿਬ ਦਾ ਵੀ ਚੌਧਰੀ ਅਨੀਫ ਸਾਹਿਬ ਦਾ ਵੀ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਬਾਕੀ ਸਾਰੇ ਮੇਰੇ ਇੱਥੇ ਅਜ਼ੀਜ਼ ਹਨ ਸਾਰੇ ਹੀ ਕਬਰੇ ਇਤਰਾਮ ਹਨ ਅਤੇ ਇਹਨਾਂ ਸਾਨੂੰ ਇੱਥੇ ਇਕੱਠਿਆ ਹੋਣ ਦਾ ਇੱਕ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਜੋ ਵੀ ਤੁਹਾਡੇ ਮਿਸਾਇਲ ਹਨ ਜੋ ਵੀ ਤੁਹਾਡੀ ਤਕਾਲੀਫ ਹਨ
ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਹਮੇਸ਼ਾ ਘਰ ਕਰਨ ਵਿੱਚ ਤਰਜੀਹ ਦਿੱਤੀ ਹੈ ਔਰ ਆਇੰਦਾ ਵੀ ਉਸੇ ਜਜ਼ਬੇ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਜਿਹੜੇ ਇਤਮਾਈ ਮਸਲੇ ਹੋਣ ਜਾਂ ਜਿਹੜੇ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਕੋਈ ਜ਼ਾਤੀ ਮਾਮਲਾਤ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਹਿਬ ਪੂਰੀ ਦਿਲਚਸਪੀ ਨਾਲ ਹਰ ਵਕਤ ਹੱਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਜਦੋਂ ਵੀ ਤੁਸੀਂ ਆ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰ ਫਿਰ ਤੁਸਾਂ ਤਮਾਮ ਸਾਹਿਬਾਨ ਦਾ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਕਿ ਤੁਸਾਂ ਆਪਣਾ ਵਕਤ ਕੱਢਿਆ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਹੋ ਔਰ ਸਾਡੇ ਸਾਰੇ ਜਿਤਨੇ ਵੀ ਅਹਿਬਾਬ ਹੋ ਤੁਸਾਂ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਅਫਜ਼ਾਈ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਮਮਨੂਨ ਹਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਸਭ ਦਾ ਹਾਮੀ ਨਾਸਰ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ تمام دوستاں بزرگاں کا ریکویسٹ ہے بھائی کرسیاں تے تشریف رکھنا ہے انتظامیہ والے بندے تساں کول خود پہنچ جاسن تہاڈی خدمت واسطے چلو جی انتظامیہ والے بندے اپنا کام شروع کرو انہاں دی مہماناں دی توازو کرو تے جیڑا بندہ چوہی صاحب نال ملنا چاہندا ہے کوئی مسئلہ نہیں تشریف لے آو چوہی صاحب نال السلام علیکم کر سکدے ہو کوئی تہاڈی گل ہے ذاتی کلیاں کرنا چاہندے ہو او بھی کر سکدے ہو کوئی مسئلہ نہیں رمضان شروع کرو بڑی مہربانی چاچا رزاق تساں دی وی لالا اکرم تساں دی سیر صاحب جلال علی صاحب تمام دوستاں دا شکریہ جڑے آئے او پلاو ہے تساں دا ساڈی کوشش ہے بس تہاڈی خدمت ہوندی رہے میں جی میں بکاس